باخك جمري ومن عركة يا خنيرة سراخة توصل اسخاي خوانك حد يشي መስራት ጀምሩ የሆነ ነገር መጫን ስትጀምሩ በተለይ ሶሻል ሚዲያ ላይ በጣም ብዙ መጥፎና በጣም ብዙ ጥሩ ኮሜንቶች እንደ ጎርፍ ይመጡባቸዋል። በጣም ጥሩ ኮሜንቶች ሲበዙ እንዳትታበዩ። በቃ በዚህ ያነስ ምን ይነጽብ ቦሰብ انا እኮ የተሐሪፍ ትብል ማለት እዩ። እስቲ ሓዝ ድማ ኣባ ሰረቀ ብርሃን ዘርዎ ሰሚዕና የንመለስ ሎሚ ናይ ትግራይ ሰራዊት ናይ ሓደ ፖለቲካ ፓርቲ ሰራዊት ክኸውን የብሉን። ኣብ 11 የካቲት በመጽሐፍ ቅዱስ ሚዛን ክምዘን ከሎ የካቲት 10 ሰላም ሰላም ሃመንያኹም ናይ ቃንጫ ሓቂ ዩቲዩብ ቻናል ተኸታተልትን ለማዕልቲ እውን ሃም ዝተለመደ ዘምህሩን ዘዘናግዑን ፕሮግራማት ሕዝና መጽናኔና ብተወሳኺ እውን ኣብ ሰሙን እዚ እንታይ ይባላሉ ዝብል ሓድሽ ሓበሬታ እውን ክነከፍለኩም ኢና። ንዚ ቻናል እዚ ሓድሽ ስለኾንኩም ላይክ ሰብስክራይብ ምግባር ጀምርዎ። ሰናይ ምክታል ይኹን ኣለኹም። سمعتم بلا حلفة فيلد خيدنا هلو سبيتي كم تماقط اللي نورت فلتي جن أبزا صومونتي أقحاء لما قميت لانيا ها لما هل هون لما واه هذه مانيهم كم زماقطكم لان مفلات في الرقم توصلوا نزعمون عركيد أزغنا دس ولو نقر خمالو لي نزيلك حدا فترة جن هاردوي موبي باخك جمري ومن عركة يا خنيرة سراخة توصل اسخاي خوانك حد يشي إذا عركي كحدني لأنا يتبي أو صايتي إذا عركي انت نخمن ما يخوني يا ما قد خلي مالت كويس خا مع السلام بلني هاو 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 دينو مجمرة فتشو مالتيو سمع تلوين سرخة وطايو زي سدحان صبغ الله يدغاريني بيقى حاوي أنا هما قطعي عركس كحيزي يقنوخي نيرا كمفتيهم نيو كحارتي يخون خاي إنا دست بيلك أنا قرن يبر الخاي بملحظو بعالقي نوران بعالقي نوران بلاش اتبع ليقي ها طيب وا اتا لونكو اتا تاينان غوريدي تمسات بوا شي حاجوس كريبا يلا هذا وعدو هفتي حمص عارفه قورنا خناس هم قال عسخنا يجبرنا خوزي حبي من كريبا أتاتك قري عارفه وين كانوا أتاتردين ومويتا راتو لا حبي من مويتا كنت مرز حيدر الكايزنا قال ألس عاوز تاعها تجبر لها بسرو ويني قراي مغزها مني أمسى تعالى بقسكا بقسكا حقهم يوم مويتا يبللس محزة ما خوينا أنت نقصة داري هو أنت نقصة سوري نقصة خميدي نير أنت نقصة خمي عندكم كم حقركم ما وطيت أبو زيا أنا نقصة كاو خفت بيرخة سما قرقلي وين من نيرو علمي دمه خميس ولا تعم سبدي نيرو ودي نقصة معكم حالة في حلف أن نيرو ما كعصروا وين كعصروا لا تحس سلطانكم تاديهم سلطان لوس هو مغنياتوس نستي نزم مالتي التي كاسروا من الاتحاد تسل الجورو مالتيو نعيسي يحلفوا النيرهم يوم سلال ولا تايو موسى لو انا نغير نيري مالتي سلازي لو انا نغير عندنا سلطان موسى وي قري كاي تግራይ عدي ايشي ماني مزار يا حرقه تولو خدو ولي وا وا
واي هو با أتاكزعونا يوم با أره هذا يقول لي تسحقني هذا ما خاف هذا كده يتفرق عنه هاي ما لا يسحقنا منه سحق وين على او اللي سحق بسرعه هذا كده تسحق بقى نقنا هذا ما عاد تسحقوا ماشي ماشي هلك هاو تدوقنا عسل اسمع انت قبل متى لسه ما تقبل لها حفتك تمرع خيت مرعى ولا حويني حقديو احنا مساو كن زمت نحن عمر مساو كن زمت مساو تمرع قرط له يفرس داس يفرس هاو تاجرهم ولا اسم تمرعت تاجرهم باهم فرس بك وين هو دكتوري God have mercy upon us. دكتور أبيت يا بريسة أيام تايم وين مودي تقوم سمع أستاذ دكتور كتير كذا شيء سجميول هو مقبل على عناس ما ينستره هو يكادي نستر خلي ما يلعسدن على بجنو العنان هو of course بزحكا بحكمنا سلامة زي خنا قبل تلوم ده يكادي سجميول تصبوا عندهم خوينا زي لما تعينا بحر ودينا يوس ببينا منشانه هاي فليت أما بحر سيتنا يوم سنة تاي بحر ليوس الدنيا زنا جرزي ويتا ماشي عمق لماني عزني برها انت هذا اللي عارف شوكير كلام معجز مو يفلتك يا قطافون قطاف تا هذا اللي حدد لها ينقر تايدي مسيلك برهو واي رو الى صراحه قال وعلما تريد لها غيزيون هذه ناي تاكسي دلي ناي تاكسي كتن ناي تاكسي هو كندا هذا اللي خم حتربي كا هان زي كده 15 عسر عصر يكونني تاي تاكسي هو 15 يرجعنا هذه 15 يوم لخفر ها هوين مالتي مشات سلالخنا أما نايم راح تقولنا أنا دي خاف لك يجوين عارف لما وين ياهم دفرات لما نو كابتوم أما حوار ميديا بتعمي أنا قررت زنور وقدات حدا دك إن استحواتنا أبسعد خوينن زصرد أو فيديو أيوم مالتي نمزح حساب بتعمي زنا ده وين دقنا زي قب تجارينا تبعله أما حوار ميديا نتزور رزقنا حدا بدنيا مات لذي إز فيديو زي تأيين يرسق قوم الفيل كن رأينا إز فيديو سمعنا ينملس يو همزي زرنا يوي مالتيو مسكل تتخيلا مسجد تبين كرا منا من زي الفيديو زرحوا ديك نستحواتنا نموزحات سوات زلنا دده بفلاي نمسلم حواتنا بتعم زلنا دده بي كريستيان لخوني يخون سوون كريستيان لخوني يخون بتعم زو جوزو لي جبا تغواري ولنره مالتي مخنيات سايو حدا لخوني يخون هايمانوتنيا سب وين نغنا ناي كريستيان تخطلاي تولو سب ناي ماتو لخوني يخون نغر اي صارفن لخوني يخون سب حاجات كسرح كلو وين اي لخوني هايمانوت تخطالي كون كلو نسب زنقاشش نسب عرسم نوت لو غدل نسب صرفس اي صارفي مالتي حدا سب مهناتو نسب صرف زلخاس حاتاتيخا كافخا زوص حمق يوزوص زلو مالتي تي لافخا كافخا لوز زلو سي حاتات لبهان مالتي سلازي زن دك نستحواتنا الجورو لصبق مسلوان كوني خليه كن هم يلي ماتيو اب هايمانوت وددر يلي بقى انا وعل خايخا زيافر نيكا نتزيافر ناي وعل خا نسخانا نزيافر زلك ركو يمبي زنا حواتنا الجورو كن بتعمي لي غبو تغواري مالتي بقى بم هايمانوتኛ البال حدث لسب لخبر እንደሆነ እዩ ማለት እዩ ስለዚህ ካብቶም መናገር ትዝነበሩ ናይ ማሕበራዊ ሚድያ አጀንዳታት ሓደ እዚ እዩ ማለት እዩ ስለዚህ እዚ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ዝገብሮ ይኹን ማንኛውም ሓደ ተኸታላይ ኣይልኾነ ይኹን ሃይማኖት ተኾይኑ ናይ እሞት ክጻረፍ የብሉ ማለት ምክንያቱ
ሃይማኖት ማለት ምዝያ ይፈርኻ ንዝያ ትእዛዝ ገህር ትፍጽመሉ መንገዲ ይምበይ ናይ ሰባት ናይ ይበልጽ ንሕኻ ኦሬዲ የለኻ ይስኻ ማለት እዩ ጌጋ እዩ ብጣዕሚ ስለዚ ዘናሕፈትና ክረማ ብጣዕሚ ይግባእ ማለት እዩ አጋጣም ዚ ቪድዮ ዝተሰሚዐነ እውን ብጣዕሚ ጌጋ ከም ዝኾነ ክሕብረለን ይደሊ ማለት እዩ መብዛሕትና ንፈልጦ ኢትዮጵያዊ ዩቲዩበር ፌስቡከር ቲክቶከር ዝኾነ ብጣዕሚ ጽዕንቶ ለለዎ ማሕበራዊ ሚድያ ብሓፈሻ ጽዕንቶ ለለዎ አቤል ብርሃኑ ንዩቲዩበራት ወይ እንደገና ንኮንተንት ክሬተራት ለሃዋ ሓደ ብጣዕሚ ደስ በሃሊ ሓበሬታ እንዮ እዚ ሓበሬታት እስኪ ብሓደ ኮይና ንርአዮሞ ታዩ ኢሉ ዝብል ብጣዕሚ ሓሪፍ ሓሳብ ይልዕልኒዮ እዚ ቪድዮ እዚ ተኻትልና እንመለስ ብዙ ጊዜ ኮንተንት ክሬተር መሆን እንፈልጋለን እናገኝ ካሉኝ በኋላ ቢሮ ሲመጡ ይህችን ምስል ያዩታልና ይጠይቁኛል ይሄ ምስል ምን መሰላችሁ እዚህ ገና የዛሬ 9 እና 10 ዓመት ቪዲዮ መጫን ሲጀምር ጀምሮ ይሰጡ የነበሩ በጣም መጥፎና በጣም ጥሩ ኮሜንቶች ናቸው የተለያዩ ተመልከቱ ብጣዕሚ ኮሜንት ልጽሐፉሉ ልነወር ኮሜንት እዩ ሕዚዩ ፕሪንት ገይርዎ ነው ማለት እዩ ስለዚህ ኣብ መጀመሪያ ተስፋን ዘይምቁራጽ እዚ ቪድዮ ብጣዕሚ ወሳኒ ማለት እዩ ሳዕ መጨረሻ ወደዋ ሰዎች ዩዘር ኔማቸውን እዚሁ ላይ ታገኙታላችሁ ኮሜንቶቻቸው ከነጥሬ ቃሉ ቁጭ ብሏል ያደረኩበት እንግዲህ እኔ ኮሜንቶችን የማይበትን ፐርስፔክቲቭ ሰዎች እንዲረዱ ስለምፈልግ ነው ነገር መስራት ጀምሩ የሆነ ነገር መጫን ስትጀምሩ በተለይ ሶሻል ሚዲያ ላይ በጣም ብዙ መጥፎና በጣም ብዙ ጥሩ ኮሜንቶች እንደ ጎርፍ ይመጡባቸዋል በጣም ጥሩ ኮሜንቶች ሲበዙ እንዳትታበዩ ካለኔ ማንንም የለም እኔ ነኝ የተቆጣ ትክክል እዩ ኣብ መጀመሪያ ጽቡቅ ትናል ከለኻ ጎበዝ ሃምዚ ምናምን ኢጎኻድ ሰማይ ትስቀል ማለት እዩ በቃ በዚያነስ ምን ይነጽብቅ ሰብ أنا كوي يتحارف تبل مالتيو كاوجن ماني سم دجنا خل معك تصرفك كلون دجنا مرة الخاب حرق يسبر مالتي سلزي نجت فينا بوزيتيف وين دجنا صبون حماقن كومنتات سي كما جمران يموصنا يوم سلزي سي كنعبوني ولا مرة ولا مرن لاون كفرس يولي زول عينة حسب له مالتيو جنا يودن ቁታም ደቦስ እንዳትሉ እንዲሁም ደግሞ በጣም ብዙ መጥፎ ኮሜንቶችም ደሞ ሲበዙ ስብር እንዳያደርጓችሁ ዘ ኦንሊ ቲንግ ወደ ሰክሰሳችሁ የሚወስዳችሁ ወደ ጎላችሁ ወደ ዴስቲኒያችሁ የሚወስዳችሁ መንገድ ኮሜንቶቹ የሰዎች አስተያየት ጥሩና መጥፎ አስተያየት አይደለም ዘ ኦንሊ ቲንግ እነዛን ኮሜንቶች የምትመለከቱበት ፐርስፔክቲቭ ብቻ ነው ድምጻችሁ ሲያስጠላ ያው እሺ አጋጣም ሓደ ተናገራ እንግሊዘኛውን ያው ከይተደናገረኩም perspective ወይ እንደገና አተሐሳሰብኻ ናይኻ ርዲእት እዩ ሓደ ዩቲዩብ ሲ ሓደ ሰብ ሲ ኣብ ማሕበራዊ ሚድያ ጽቡቕን ክሰርሕ ለኸል ሕማቕን ክሰርሕ ለኸል ሲ ታዩ ብናይ ርዲእት እዩ ማለት እዩ ስለዚ ሓደ ጽቡቕ ስለሃበካ ሰማይ ትስቀል ወይ እንደገና ሓደ ሰብ ሕማቕ ስለሃበካ ኮሜንት ስለሃበካ ወይ ሓሳብ ስለሃበካ ሞራልካ ክስበር ከይኾነስ ናይኻ ርዲእት በቃ ናይኻ ርዲእት እዩ በቃ ትሰርሐሉ ለለኻሲ ዕላማኻስ ናይኻ ርዲእት ይልውስኖ ይሉ ለናሎ ማለት እዩ ድምጽ ያስጠላል በቃ ልደበቃ አይደለም ድምጻችሁ ለምን አስጠላ ደጋግማችሁ ያዳመጣችሁ ያችን ነገር ለመቀየር መሞከር የምትቀዱበትን መሳሪያ ለመቀየር መሞከር የሆነ ነገር ለማድረግ መሞከር ያችን ነገር በጥረት ካሸነፋችኋት የማይሻሻልበት ምንም ምክንያት የለም ሁሌም ከጊዜው ጋር ለመሮጥ ሁሉ ጊዜም ራሳችሁን ለማበርታት ለማሻሻል አዲስ ነገር ለማድረግ ሁሉ ጊዜም መሞከር ነው እንጂ ፈጽሞ በሰዎች አስተያየት መሰበር የለባችሁም ኮሜንትን ስታስቡ እንግዲህ ሰዎች ሶሻል ሚዲያ ላይ የሚሰጧቸው ኮሜንቶች በተለያየ ፐርስፔክቲቭ በተለያየ ዕውቀት ደረጃ በተለያየ ቦታ በተለያየ ሁኔታ በተለያየ ሙድ ውስጥ ሆነው ነው ስለዚህ የሚጽፉት አስተያየት ሪል ፊሊንጋቸው ላይሆን ይችላል ምናልባት በአካል ቢያገኟችሁ ያንን ላይ ደግሞላችሁ ጭምር ይችላሉ ስለዚህ በኮሜንቶች አብዝታችሁ አትሰበሩ በኮሜንቶችም አብዝታችሁ አትኩራሩ ዋናው ነገር የእናንተን ዴስቲኒ የሚወስነው ኮንሲስተንሲያችሁ ብቻ ነው መስራታችሁ ብቻ ነው ኮሜንቶችን የምታዩበት ፐርስፔክቲቭ ብቻ ነው ይመቻችሁ ብጣዕሚ ደስ በሃሊ መምሃሪ ብጣዕሚ መጽንዕ ለሆነ ትምህርቲ ይሁና ማለት እዩ አቤል ብርሃኑ ምክንያቱ ታዩ ከዚ ሓደ ሰብኒዮ ለሆነ ይጅምር እሞ ብጣዕሚ ከይሓሰሉ ይረአየሉ ወይ እንደገና ኣብ መጀመርያ ጽቡቕ ክሰርሕ ይኽእል እዩ ካው በቃ ሰብ ከመስግኖ ምናምን ከሎ ማለት በቃ ኣነ ሓርፊ ማለት ለከይ ጽዕርስ ይገብሮ እዩ ሓደ ሰብ ኣብ መጀመርያ ብጣዕሚ ጽቡቓት ሓሳባት ብጣዕሚ ምግናን እንድሕር ኮሜንታት ምግናን ወይ ልፈልጦ ሰብ ምግናን ሃምዚኻ ገለ ምናምን ልብሎ እንድሕር ኮይኑ ማለት እዩ ንከይ ጽዕሪ ልገብረሎ ማለት እዩ ብሆሙ ልሽወድ ሰብ ስለለሎ እዩ ማለት እዩ እንደገና ምን መዛሕትና ትጎድ እንደገና ናይውን ለጋጠመትኒ ኮሜንት ሕማቃት ኮሜንታት ማለት እዩ ሓደስ ሰርሕ ኢልካይድዩ ሓሳብኒ ኢልካይድዩ ተማሂር ኢልካይድዩ ምናምን ብጣዕሚ ለጽልእ ማለት እዩ በቃ ለሓሰብ ካሉ ማለት እዩ ግን ታዩ አምዚ ለለና ማለት እዩ ሰብሲ ካብ ዝተፋላለየ ርድኤት ካብ ዝተፋላለየ ቦታ ካብ ዝተፋላለየ ኣፍልጦ
خوينو يزكم منزل صحف الله بقى حد سب سلو محورا ميديا سلو فيسبوك سلو تيك توك سلو يوتيوب نمزنانين بي نغنزو اللي يسرح سونيو بقى بيتشان نمزنانين مالتي سلازي افلطون بطعمي نيشتي مالتي سلازي ازي همزه عينت سب اللي بكا هم جمار اسخا ግን ንቁ ነገር ኢልኻ ተልዓልኻ ሰብ ግን እዞም ኩሕማዓት ኮመንታት ክሰውሩኻ ይብሎም እየ ምናልባት እቲ ሰብ ግን ብኣካላዊ ግንስ ሃምብል ጻሕፈልኻስ ለይክ ብለካ ይኸድ እዩ ኢሉ ሓቆ እዩ ሰብ በአካል ከግኒካ ከሎ በጣም የኽብረካ ምንም ይብለካ በቃ ሰላም በቃ ምንም ይትባሃሊ ማለት እዩ አው ኮመንት ግን በቃ ለስሕቆ ከግኒ ይኽእል ወይ እንደገና ክሕድሶ ይሆን ይኽእል ስለዚህ ንምንታይ ሃምብል ሰርሕ ለለ ኢሉውን ሕማውን ክጽሕፍ ይኽእልና ማሕበራዊ ሚድያ ንለጥፍ ሰብ ናዩ ዕላማና ጠንክሩ ብምስራሕ ጥራሕ እዩ ሓደ ሰብ ክዕወት ልኽእል እምበይ ብናሰብ ሕማቅ ኮመንት ብናሰብ ጽቡቕ ናእዳ ስለልተባሃውኻ ተዓቢ ማለት የኾነ ናይኻ ጽንዓትኻ ጥራሕ እያ ጠንክርካ ብምስራሕኻ ጥራሕ እዩ ክዕውተካ ልኽእል ልብል ብጣዕሚ መምሃር ለሆነ ሓሳብ ይሁን ኣሎ ማለት ኢና ቴንኪዩ እስቲ ሓዚ ድማ ኣባ ሰረቀ ብርሃን ዝበልዎ ሰሚዕና የንመለስ ሎሚ ናይ ትግራይ ሰራዊት ናይ ሓደ ፖለቲካ ፓርቲ ሰራዊት ክኸውን የብሉን ካብ ሕዝቢ ዝሓር ጀነራላት ትግራይ ዝመስረትዎ ወታደር ንህዝቢ ትግራይ ዘገልግል ናይ ትግራይ ሰራዊት ኮይኑ ይቕፅል ኣሎ ብዛዕባ ሰራዊት ግን ንምንታይ እስኹም ናይ ሃይማኖት መራሒ እንዳይኮንኹምን ንምንታይ ኢኹም ላብስ ተኣትዩ እምበር ናይ ሓደ ድርጅት ኣይኸውን ሓደ ድርጅት ዝእዝዞ ዘይኮነስ ዓርሱ ክኢሉ ጠጠው ኢሉ ንህዝቢ ዝቐውም ህዝቢ ትግራይ ዝሕሉ ሰራዊት ኮይኑ ክወፅእ ኣሎ ዋ همل مسلني أبا سرق برهان ناي تجراي ناي أرثوذكس ناي تجراي حلافيهم أبتي سنودس يوم لهم مسلني لذي حدنا هي منوت مرحي كدياقون جميرو ساعة بساط اللو مالتيو بزعوا سراويت بزعوا ناي سرا من محدراو نجارات علماو نجارات كنا جرس يولي تتناجر لسماني يكسبعوا السهم لكم حلافنتكو نهزي كان منجد زيهر كيوصي كان منجد كريستنا كيوصي ناتخكلنيا حقنيا تولو هايمانوتهم سوهم ناو نكمص منجد زيهر نكختل صبوق هيوت نكنبر حدا سب نا حاتات نكيخد تمهرون تغزصو نمبر نا هايمانوت لتسيولهم بطعمي حادغنيا مالت بطعمي حمازي لو علهم تفلطوا يا زبده بصحاب قدس مالتي صومت تفلطوا كواناس مذهب قدس نعاهم يلقر سلازس همزي لهم من نغارهم استايو نمنتاي انا يتردني تاي نغازي وتدر مرح لهم نيهم اما خردهم نيهم ويستايو نمنتا علمايو با عرب سرو تمزز تمعاتس باوهم يلمصنا له ايش عاد እንደገና ابو سرق ابراهيم بعلم ስለለካት 10 ሓደ ለልወውን እዚ ቪዲዮ እዚ ሰምዕና ይመለስ ማለት እዩ على 11 የካቲት በመጽሐፍ ቅዱስ ሚዛን ክምዘን ከሎ የካቲት 10 با همي غير يقول لك 11 مصحف قدس كمزن يدي با لين سمعوا كيبلناي لك 11 ማለት ስለ ቃልሲ እዩ መጽሐፍ ቅዱስ እንደገና ስለ ቃልሲ ማለት ንዚያህር ንሃይማኖት ኢልኻ ንሐቀኛ ሃይማኖት ኢልኻ ንቤተ ክርስቲያን ኢልኻ ተትኾኑ ቃልሲ ጽቡቕ እዩ ነይሩ ብርግጽ ብዙሕ ግፍዒ ወጽሕዎ ግንስ ስለ በዓል ለካት ምኽባር ግን ንዓኹም ልግበኩም ነገር ይኾነ በቃ ኣለዎ እኮ ናይ ትግራይ መራሕቲ እኮ ኣለዎ በዓል ልእዝዞ ሰብ ወይ እንደገና ልግቦ ሰብ ስኔዎ ናይኹም ሲ መንገዲ ዝያህሪኹም ተርእዩ ንምንታይ 10 ሓለካት ንምንታይ ንብዓል ፋት የብሉን ሓጢኣት የብሉን ልግቦ እዩ ኣድላይ እውን እዩ ብዙሕ መስዋዕት ዝመፀ እዩ ካብ የካቲት 11 ብዙሕ ንመሃሮ ነገር ኣሎ ዘይከፈልናዮ ብዙሕ ዕዳ እኒሄ እዩ ንህዝቢ ነፃነት ኢላ ትጀሚር ኣላ መከራውን ዘይክፈል ዋጋውን ከፊል ኣላ ወዳእታ እውን ዓወት በፂሕ ኣላ የካቲት 11 A few moments later ኣነ ከም ኣባ ሰላማ ኣብ ናይ ማንም ምድራዊ ፖለቲካ ፓርቲ በልዎ ገለ ሕፁብ እየ ኢለ እዚ ተናገርዎ ዘለኹም ዳታ እዩ ስብከት ቤተ ክርስቲያን እዩ ንምንታይ ኢኹም ዳ ዝትናገሩ ዘለኹም ዋ የካቲት 11 ከም ዝኾነ ኣለዎ ብዙሕ ወጋእ ዝተኸፈለ እዩ ምናምን ካብ ሓደ ሃይማኖት ልፈልጥ ሰብ ይኾነ ካብ ማንም ታራ ሰብስ ለይትጽበዮ እዩ ሓደ ሲቪል ሰብ ወፂኡ እኳ ስለለካት 11 ክገልጽ ኣይግባን
بعد فلت سب أبتي قال سيزنور سوات نايت قال سي بدن بالفولت سوات نعم واللي جبع حلفنتهم للو مسوات الله سلسي كاب هايمانوت سي ناس أيه كاب أيمن كابولت كاس ناس أيه تناقروا لهم ده تايو لكات همزية لكات عسرت حدا همزينا جزعية هو برجز لكات عسرت حدا بزتجراي تخبريا في لاي بحوحات تخبريا مخنياتو ناي قال سي مجمر سلنورت مالتي جن سخمسي سلا قال سي كيخونسي سلا هيوت حدا سبسي نا حاجات نكيخد دقكم تقصصلو من قد زيار قنعنا حقي تمهر لي بي سللكات ما هم غيرهم هم الفلت بزح حسب نا باسرق برهان بقى بوليتيكا اتيوم يوم بقى نا هوحات لاخيوم وين دغنا مسح هوحات يوم نسرحو منغست تግራይ وين دغنا هوحات مجلص كوز كله مجلص يوصو لخونه موت انتلي ወይ لخونه حماقات ነገራት نهاليو ድምጽ ክኾኑ نهاليو ድምጽ ላይ ይኾኑ በቃ ጸጥ ይብሉ ማለት እዩ ስለዚህ ብዙሕ ሰውን ብዙ ምክንያት እዚ ይጥርጥሮም ማለት እዩ ፖለቲካ አትዮም እዮም ፖለቲካ የምሰርሕለው ንምንታይ ዳ ድምጽ ላይ ይኾኑ ድምጽ ጻዓት ላይ ይኾን ዘይኾን ናበለ ብዙሕ ሰብ ይግስጾም እዩ ማለት እዩና ሰም ግን ካብ ፖለቲካ ነፃ ይውለው ማለት እዩ ስቲል ልገወርዎ ንግግር በሓፍሻ ግን ናይ ሓደ ፖለቲከኛ ንግግር እዩ ማለት እዩ ስለዚህ ክሳዕ ለካትት ምኽባር ጥቕሚ ለካትት ምዝርዛር ዘ ናይ ሓደ ፖለቲከኛ እምበ ናይ ሓደ ናይ ቤተ ክርስቲያን ጽቡቕ ሰብ ይኾነ ማለት እዩ እሺ ካብቶም አውዝ ሶምን ዘ ብጣዕሚ መነጋገርቲ እናኾኑ ዝቐነዩ ቪድዮታት እንደገና ዘ እቶም ናይ ቤተ ክርስቲያን ናይ ወይ እንደገና ናይ መርሕቲ ሃይማኖት በሓፍሻ ናይ ትግራይ መርሕቲ ሃይማኖት ኣብ ደንበር ዓፋርን ትግራይን ከይዶም ሓራ መሬትን ቲዲኤፍን ከተዓርቁ ዝሞከሩ ወይ ማለት እዩና ዝተወሰነ ዛ ቪድዮ እዚኣ ስምዕና ንመለስ أيرات حالف مثلني دمس بزح يسمع لن بزحات يوم زلوا ما مرحت هيمانوت عبيت عدي ساع باباسات أغششت بزحات يوم نيونا يا الشيخات ونيو مساكلون حزام نايدم بودا نايدم مدري المقدار كلهم باتري ما زادوا نجر زي تجراي زي تجراي بحمشات فيديو بزح تسمع يهونن جن اب تجراي سي خلته دقنو يدامي لو خلتهم باتري ما زازلو زي صلي زي كون زي غب زي نور ايو كتعرق يغبا زبل حسامين بحفشا لو وعلو مالتيو ابزي انا حد حسابكم مالتيو تحسات ايو حد سب مجمر عرق زي عرق مغوارهم قنجو بتعم دسواليو اشكاي نعرق الها تسمع حدغ الها سولها بللها يكوا تتناغيرها صبقيو اشنكاي افت بوتا غيرها مالتيو جين ابزي عرق كبهن خوينو حدا وتدراتيوم ادفع له وتدر خلت ادفع له وتدر عرق كيهونس مجمر دردر لدليو ንምንታይ ይባሰሉ እቲ ሶርስ ለሆነ ወይ እንደገና ምንጭ ለሆነ መጻለዩ ይፍታህ ማለት እዩ ይንጽር ሞ ካው እንደገና ለየተዓረቅ ወይ እንደገና ላብ ስምዕን ለምጽ ነገር ተሉ አቀድምካ ይፍታህ ስለዚህ እዚ ፕሮሰስ እዚ ዝኸይድ ዝተኸይድዶ ወይ ሱልኻ ጥልቕ ንሚዲያ ኢልኻ ኸይድኻ አውል ግበር እንደሆነ ግን ትርጉም የውል ሱልኻ ኮንቶ ወዳሰይና መጀመሪያ ዘድልዩ ነገራት ተገይሮም ዶ መጀመሪያ ታይ መባአስ ምኽንያት ልብል እዚ ሓደ ሰብ تا حرام مرت لولو ناي لوطي سرعات كمصل لولو هوحات كاف سلطان كورد زدليو اتي اب تريف لولو እንደገና هوحات كاف سلطان تورد يبلا يلو زحس يلو لحسب بزح ناي ناي لوط دلاي ناي لوط زيد لاين عينت حساب معناتيو ስለዚህ ብዙ ምክንያት ዝንፈርና ይሆይና ሕን መጀመሪያ ክደራደሩ ይልግቦም ለስማም ነገር ተልዩ ታዩ ልብልውን መጀመሪያ አነ ጽርኻ ዞም ለኾን ነገራት ፈቲሕኻ او مترشا لا عرق تمصن بي مجمره دردر كيغرخاس سولها طلق الخا لا عرقي وندغنا لافتي بوتا مخاد انا بزح تخكلنيا يلي اي حسبن مالتينا ስለዚህ ውን መጀመሪያ ድርድር በስነ ስርዓት አው ትግራይ عرق زي ፈጽም ነገር ተልዩ መጀመሪያ ክፈጽም ዩ ልግበነ ይርሉ ለሐሳብ ክናገር የደለ በሐበሻ ግን እቲ عرق ተፈጽም ነው የተፈጸመን ወይ አው ሁነታት አለው ዝብል ግን ያው በሓደ ንሪዮ ነው ማለት ነው كرات خاتلتين لهم معلت زحزنا يا مدوات همس تخاتلنا يوم مسلنا يروم نقصالون بلمهرون ززنا كون بروجرامات كسامن مس سلام دحنا خون لي